الحمد لله، الحمد لله الكبير المتعال، والصلاة والسلام على سيد الشرف والكمال. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. وقال رسول الله صلى الله عليه وسلم: من قرأ آية من القرآن كان له درجة في الجنة ومصباح من نور. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. اللهم صل على محمد عبدك ورسولك، وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. منی محترمیں، قابل صد احترامیں سیٹلائٹ ٹاؤن ءِ عزیز و دوست و واجہاں، بالخصوص استاد محترم مولانا عبدالسلام عارف صاحب دامت برکاتہم العالیہ، لوڈ اسپیکر ءِ ذریعہ پردہ ءِ پشتا گوشداروکیں اسلامی مات و گہاراں، مروچیگیں بابرکتیں شپ شنبے ءِ شپیں، 21 فروری 2025 عیسوی۔ ما اور شما مدرسہ حقانیہ مولانا عبدالحق کریم صاحب ءِ درسگاہ ءِ گونڈوانی دستاربندی و شال پوشی ءِ سلسلہ ءَ یکجاہ و جمع ہنے۔ دعا بکنے اللہ رب العالمین ای گونڈواں کہ قرآن کریم ناظرہ برکت فرمائینتا، اشاناں ترقی عطا بفرمائینی۔ مات و پتانی واسطہ دنیا و آخرتا رب العالمین بہتریں بدلہ انتظام بفرمائینی۔ منی محترمیں دوستاں، قرآن کریم اللہ رب العالمین ءِ ذات اقدسا چہ درتکگیں کلامے۔ دنیا ءَ اللہ رب العالمین وہدی کہ یکیا را کامیاب کنگ لوٹی، گڑا ای انسان ءَ را وتی قرب ءِ ذرائعاتانی نیمگا کاری۔ ہما چیز کہ اللہ ءِ قرب ءِ ذریعہ آں، ذرائع آں، اللہ ہما نیمگا انسان ءَ را کاری۔ یک انسانے ما گنداں کہ نماز وانی، بزاں کہ اللہ رب العالمین لوٹگائیں کہ اے انسان منی نزدیک بہ بیتیں۔ یک انسانے ما گنداں روچگ داری، بزاں کہ اللہ رب العالمین لوٹگائیں کہ اے منی نزدیک بہ بیتیں۔ یک انسانے ما گنداں کہ آ صدقہ و خیرات کاں، بزاں کہ اللہ رب العالمین لوٹگائیں کہ منی نزدیک بہ بی۔ بالکل ہمے وڑا یک گونڈوے کہ لوگا چہ در کے، مات و پت وہدی کہ آئیارا یک درسگاہے توکا، یک استادے کرا، یک عالمے کرا، یک حافظے کرا، وہدے کہ وانگے واسطہ دیم دیاں، بزاں کہ اللہ رب العالمین لوٹگائیں کہ اے گونڈو کامیاب بہ بی، من رب العالمین نزدیک بہ بیتیں۔ یک رندی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ، سردار دو جہان جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم پشتا سواری سرا نشتگا، دیما واجہ حضرت معاذ بن جبل پشتا نشتگا، راہ روگا اتاں۔ چونکہ مردم کہ دو باں، گڑا آ لوٹاں کہ درمیانا گپ و ترانی بہ بی، گپ بہ بی۔ چونکہ اللہ نبیا ہرچ گپے جتا آ حدیث بنتا، ہرچ گپے جتا قرآن مفہوم بنتا۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ گوشی کہ ما واجہ را جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منا چیزی نصیحت بکن تاکہ تئی نصیحتاں چی ما فائدہ حاصل بکن۔ تو اللہ ءِ دردانگیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے معاذ، ان اردت عیش السعداء، اگر تو لوٹے دنیا ءِ توکا رب العالمین ترا نیک بختیں زندگی عطا بفرمائنی، اللہ رب العالمین ترا را کامیابیں مردمانی توکا شامل بفرمائنی، او میتۃ الشہداء، یا کہ دنیا ءِ توکا لوٹے کہ تئی موت یک انچیں حالتیا بے کہ تو شہید بہ بے، دنیا چی بروئے، یا کہ تو اے لوٹے والنجاۃ یوم الحشر، قیامت روچا اللہ رب العالمین ترا قیامت سختیاں چی نجات عطا بفرمائنی، قیامت پریشانیاں چی دور بفرمائنی۔ دیما واجہ فرمائیں، والنور یوم الظلمات، قیامت روچ تہاریں روچی بی۔ اے معاذ، اگر تو لوٹے کہ قیامت روچا اللہ رب العالمین تئی واسطہ یک روشنائی انتظاما بکن، والظل یوم الحرور، تو لوٹے اللہ پاک ترا را قیامت گرمیاں چی نجات عطا بفرمائنی، والری یوم العطش، اگر تو ہمیں لوٹے کہ اللہ رب العالمین قیامت روچا ترا تنک مکن، بلکیں تو پاد کائے انچیں حالتیا بہ بے، جیسا کہ تو انو انو آپ وارتا قبرا چی پاد اتکگے۔ اے معاذ، فادرس القرآن، گڑا ترا را لوٹی تو اللہ قرآن بوان۔ تو وہدی کہ اللہ قرآن را وانے، تو اللہ پاک ترا دنیا و آخرتا کامیاب کن۔ تو وہدی کہ اللہ قرآن را وانے، اللہ رب العالمین ترا شہیدی درجہ عطا فرمائنی۔ تو وہدی کہ قرآن را وانے، اللہ رب العالمین ترا قیامت روچا کامیاب کن۔ تو وہدی کہ قرآن را وانے، قیامتا تہاریں جاگہ اللہ رب العالمین ترا را یک روشنائی عطا فرمائنی۔ وہدے کہ تو قرآن را وانے، قیامت روچا اللہ رب العالمین تئی واسطہ گرمیا چی سائگی انتظاما فرمائنی۔ تو وہدے کہ قرآن را وانے، تو اللہ رب العالمین قیامت روچا ترا انچیں حالتیا پاد کن کہ تو آپا چی سیراب بے۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ جست کو، یا رسول اللہ، قرآن وانگے شش فائدہ تو ذکر فرمائیں، پرچا؟ واجہ فرمائیں، فإنه ذکر الرحمن، پرچا کہ قرآن اللہ کلامیں، قرآن رحمان کلامیں۔ ہر کا کہ قرآن نزدیک بہ بی، بزاں کہ آ رحمان نزدیک بو۔ قرآن وانی، بزاں کہ اللہ تعریفا کنگائیں، تو کہ اللہ تعریفا کنے، اللہ نزدیک بے، اللہ کرا نعمتانی کمی نہیں۔ اللہ رب العالمین وراء الورائیں ذاتی، ہمینچو نعمت ترا عطا فرمائنی تو حساب کتی نہ کنے۔ فإنه ذکر الرحمن، پرچا کہ ای قرآن اللہ کلامیں۔ دیما اللہ نبیا فرمائیں، اے معاذ، وحرز من الشیطان۔ تو وہدی کہ صبح و بیگاہ قرآن ءَ را وانے، اللہ رب العالمین ترا شیطان ءَ چہ حفاظت کن۔ تو وہدی کہ صبح و بیگاہ قرآن ءَ را وانے، ورجحان فی المیزان، قیامت روچا وہدی کہ تو اللہ ءِ دربارا کائے، تئی اعمال کارگ باں، نماز ءِ عمل آرگ بی، روچگ ءِ عمل آرگ بی، صدقہ و خیرات ءِ عمل آرگ باں، تمام عمل کہ تئی آرگ باں، اودا قرآن ءِ وانگ ءِ عمل بھی کیتیں، گڑا تئی تمام عملانی توکا قرآن ءِ وانگ ءِ عمل زیادہ بیتیں۔ قرآن ءِ وانگ ءِ وزن اودا ہمینچو زیادہ بی۔ واجہ فرمائیں، قرآن ءِ وزن وہدی کہ شاہیم ءِ توکا ایر کنگ بی، آ شاہیم چکگا لگتیں۔ پرچا؟ فإنه ذکر الرحمن، اے قرآن رحمان ءِ ذکریں، رحمان ءِ یاد ءِ ذریعہ ایں۔ ہرکا کہ قرآن ءَ وانی، اللہ رب العالمین دنیا و آخرت ءَ اے انسان ءَ را کامیاب کنتیں۔ ہاں، ہما گونڈو قرآن ءَ را واناں، مات و گوہار لوگانی توکا قرآن واناں، ہمے واسطہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، وتی لوگاناں قبرستان مکنے، پرچا کہ قبرستان ءِ توکا نہ مردگ گپ جناں، نہ نماز واناں، نہ روچگ داراں، نہ قرآن واناں۔ واجہ فرمائیں، وتی لوگاناں قبرستان مہ بنائینے، بلکہ وتی لوگاناں آباد بکنے قرآن ءِ وانگ ءِ ذریعہ۔ ہاں؟ لوگ ہما وقت آباد با منی عزیزاں، ہما وقت لوگ آباد بی، وہدے کہ آ لوگ ءِ توکا اللہ ءِ کلام وانگ بہ بی، آ لوگ ءِ توکا اللہ ءِ قرآن وانگ بہ بی۔ اے وڑیں لوگ بزاں آبادیں لوگاں۔ منی محترمیں دوستاں، بلے چاہے لوگ یک بلڈنگے رنگ و روگن جتا، شوشا کتا، لائٹ کتا، درس آئی ءِ توکا مان بہ بی، اگر آ لوگ ءِ توکا نماز مہ بی، بزاں کہ آ لوگ ویران ایں۔ آ لوگ ءِ توکا قرآن وانگ مہ بی، بزاں کہ آ لوگ ویران ایں۔ پرچا؟ پرچا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیثے، ہما لوگ ءِ توکا قرآن وانگ بی، آ لوگ زمین ءِ سرا انچو ترپگا لگاں، آسمان ءِ فرشتہ وہدے کہ گنداں، آ گوشاں، بچارے، اے ہما لوگ ایں کہ ایشی توکا قرآن وانگ بوگا ایں۔ جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، وہدے کہ آسمان ءِ فرشتہ جالا چارگا لگاں، آسمان ءِ فرشتہ گنداں چندے لوگ استاں کہ آ لوگ ترپگاں، برمشگاں، چمکگاں۔ نو مقرب السماوات السبع، پدا ہمے ہفتیں آسمانانی فرشتانی توکا ہما فرشتہ کہ اللہ ءِ زیادہ نزدیکاں، اللہ ءِ عرش ءِ کرا رواں کاں، ہما فرشتہ گوشگا لگاں، هذا النور من بیوتات المؤمنین۔ اے دنیا ءِ توکا ہما لوگاں کہ ترپگاں کہ یتلی فیہا القرآن، پرچا کہ ہما لوگاں کہ ایشی توکا قرآن وانگ بوگائیں۔ فرشتہ یکی دومی گما گپ جناں، بچار زمین ءَ من تو نشتگاں، برز استالا گنداں، ترپگاں، ماہارا گنداں، ترپگاں، لیکن آسمان ءِ فرشتہ زمین ءِ سرا چاراں، ہما لوگ ءِ توکا اللہ ءِ کلام وانگ بی، اللہ ءِ قرآن وانگ بی، آ لوگ آسمان ءِ فرشتانی واسطہ انچو ترپگا لگنت۔ منی محترمیں دوستاں، خوش قسمتیں انسان ہمائیں کہ آئیا وت قرآن ونتا۔ یقین بکنے، دنیا ءِ توکا رزق ءِ کمائینگ ءِ ذریعہ بازاں، یکی انجینئر بی، یکی ماسٹر بی، ہاں، یکی ڈاکٹر بی، درو بہ بن، لیکن اللہ ءِ قرآن ءَ را ضرور بوان۔ پرچا؟ آ درست تئی دنیا ءِ فائدہ ءِ واسطہ ہاں، دنیا ءِ مفاداں۔ ڈاکٹر بوگائے، پیسہ کمائینگائے، دنیائی فائدہ ءِ۔ انجینئر بنتگے، پیسہ کمائینگائے، دنیائی فائدہ ءِ۔ ماسٹر ءِ، اسکول ٹیچر ءِ، دنیا کمائینگائے، دنیائی فائدہ ءِ۔ لیکن یاد بکن، اللہ ءِ قرآن ہما کتابیں کہ انسان ءَ را دنیا بھی دنتیں، انسان ءَ را آخرت بھی دنتیں۔ ہاں، اگر یکے وت نہ ونتا، وتی گونڈوانا منی عزیزاں قرآن بوانینے۔ مرچی مبارک باد لائقاں۔ اے نہیں کہ یک عالمی گپ جاں، جلال الدین گپ جاں، مولانا عبدالسلام گپ جاں، مولانا عبدالحق گپ جاں کہ اے وڑ بی، اے وڑ بی، نا۔ الحمدللہ، اے اللہ ءِ نبی ءِ فرمانا کہ مبارک باد لائقاں ہما انسان کہ آ زمین ءِ سرا نشتگاں، اللہ ءِ کلام ءَ روانا اور اللہ رب العالمین عرش ءِ سرا فرشتہانی کرا اشانی سرا فخر کنتے۔ ہاں، اے گونڈو عامیں گونڈو نیاں، اے کہ لوگا چی درکاں۔ بچار یک نقطہ ای گپے کئیں، بار بار شمے دیما کہ اسکول ءِ طالب وہدے کہ اسکول ءَ روگا ایں، بیگے بڈا ایں، بیگا کتاب ماں پشتا ایں، بستہ پشتا ایں، دنیا من تو نظارہ کنگاں چارگاں، بستہ پشتا ایں، دنیائی کتابے مانیں، لیکن قربان بباں اللہ ءِ کلام ءِ، قربان بباں اما پارہ ءِ، قربان بباں نورانی قاعدہ ءِ، گونڈوا را گونیں، تو نگندے یک روچے کہ گونڈوا قرآن بستہ ءِ توکا کتا پشتا ٹنگتا۔ تو نگندے یک روچے گونڈوا اما پارہ گونیں پشتا ایریں۔ تو نگندے یک روچے گونڈوا نورانی قاعدہ گونیں پشتا ٹنگتگی۔ نا، گونڈوی نورانی قاعدہ ہارا، اما پارہ ہارا، بخاری حدیث ہارا، کجام بھی دینی کتاب بی بی، الحمدللہ گونڈوا را گندے سینہ سرا داشتگی۔ اے کئی کمالیں؟ یکی زنا جنگائیں تے کہ اے نورانی قاعدہ ادا مدار؟ کسی نہ جنگائیں۔ خدا ءِ قسمیں، اے قرآن ءِ رعبیں، قرآن ءِ دبدبیں، قرآن ءِ اے شانیں کہ ہما گونڈو بلے چاہے ہچ نہ زانگائیں، بلے چاہے صرف اما ابا پجا کارگائیں، وتی براتاں پجا کاری، ڈنا ہچ نہ زان، لیکن قرآن ءِ دیے الحمدللہ قرآن ءِ سینہ ءِ سرا لگا نی روتے۔ اے کئیں؟ قرآن ءِ شانیں۔ اچھا، اے پدا سبق دیگائیں۔ دنیا والا، من بہ بی، تو بہ بے، منی چک بہ بی، تئی چک بہ بی، بستہ بڈاں اسکول ءَ روگائیں، پشتا ایں، سبق دیگائیں، مرگا تک تئی گومائیں، مرے پشتا یلہ بی، یکی ڈاکٹرے پشتا یلہ بی، انجینئرے پشتا یلہ بی، منی وڑی ماسٹرے بہ بی پشتا یلہ بی، ہر کا پشتا بی، کے دیمائیں؟ قیامت روچا، دنیا توکا، آخرتا، قبر تہا قرآن دیمائیں۔ قرآن دنیا بھی سینہ سرائیں دیمائیں، قبر توکا بھی دیمائیں، میدان محشرہ بھی دیمائیں۔ ہاں؟ اے قرآن ءِ شانیں۔ گڑا قرآن والا وہدے کہ اللہ ءِ کلام ءَ وانی، گڑا اللہ رب العالمین آئی ءَ را پشتا دور دا؟ الا، بلکہ دنیا بھی آ دیما بھی، آخرت بھی آ دیما بھی۔ من گوشگا اتوں، تو گونڈوا را وہدے کہ آئی ءِ جانا شودے، آئی ءَ را گد گورا دیے، آئی ءَ را کلاہے سرا دیے، جزی دیے، اما پارہ دیے، قرآن دیے، برو استاد ءِ کرا بوان۔ بیا اللہ ءِ نبی حدیث ءَ را جست کناں، اے عامی گونڈوے؟ نا، بیا اللہ ءِ نبی حدیث ءَ را جست کناں، اے گونڈو کوام گونڈوے؟ اللہ ءِ پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے گونڈو وہدے کہ لوگا چہ در کے آئی ءَ را قرآن گونے، گونڈو لوگا چہ در کے آئی ءَ را نورانی قاعدہ و اما پارا گونے، راہ روگائیں، ہما راہ روگائیں، ہر راہ ءِ گرد و گبار آئی ءِ واسطہ نیک دعائی کناں۔ چپلانا چست کاں، ایر کاں، ہاک چست بوگا، گرد و گبار آئی ءِ واسطہ رحمت و بخشش ءِ دعا کنگا لگا۔ واجہ فرمائیں، آسمان ءِ فرشتہ بھی آئی ءِ واسطہ نیک دعائی کنگا لگا۔ دنیا ءِ مرگ بھی آئی ءِ واسطہ نیک دعائی کنگا لگا۔ دریا ءِ ماہیگ بھی آئی ءِ واسطہ نیک دعائی کنگا لگا۔ دنیا ءِ مور بھی آئی ءِ واسطہ نیک دعائی کنگا لگا۔ تمامیں کائنات ءِ ذرہ ذرہ اے قرآن وانے واسطہ نیک دعائی کنگائیں۔ پرچا؟ پرچا کہ دنیا اشارہ اللہ ءِ کلام گونیں، انچو کہ اللہ ءِ شان مزنیں، اللہ ءِ نبی ءِ شان مزنیں، ہمے وڑا دنیا ءِ توکا قرآن وانے بھی شان مزنیں۔ ہر چیز آئی ءِ واسطہ نیک دعائی کنگائیں۔ پدا اللہ ءِ نبی ءَ فرمائیں، وہدے کہ اے رو داخل بی ہما درسگاہ، اللہ اکبر کبیرہ، واجہ فرمائیں، یک استادے دیما نشتا، استاد گوشگائیں، او گونڈو، اقرا، بوان، بسم اللہ الرحمن الرحیم۔ او گونڈو، اللہ ءِ کلام آرا بوان، بسم اللہ آرا بوان۔ واجہ فرمائیں، اے بسم اللہ ءِ وانگ ءِ برکتا اللہ رب العالمین اے استاد ءِ واسطہ، اے گونڈو ءِ واسطہ اور اے گونڈو ءِ مات و پتانی واسطہ جہنم ءِ آسارا حرام کنتیں۔ اے کئے؟ منی محترمیں دوستاں، ہما گونڈویں کہ اللہ ءِ کلام ءِ وانگا در اتکا۔ بچار، سورۃ البقرہ ءِ وانگ وتی جاگہ، ہاں، سورہ آل عمران ءِ وانگ وتی جاگہ، سورہ مائدہ ءِ وانگ وتی جاگہ، سورہ یونس ءِ وانگ وتی جاگہ، سورہ نساء ءِ وانگ وتی جاگہ۔ منی محترمیں دوستاں، صرف بسم اللہ را وانگائیں، بسم اللہ ءِ وانگ ءِ برکتا اللہ رب العالمین اعلان کن کہ گونڈو ءِ واسطہ، گونڈو ءِ استاد ءِ واسطہ، مات و پتانی واسطہ منی رب ءَ جہنم ءِ آسارا حرام فرمائینتا۔ ہاں؟ اے گونڈیں اعلانے، اے بلائیں اعلانے۔ منی محترمیں دوستاں، بچار، ما ہر وہدا یک گپے جئیں۔ انسان دو چیزا چی مرکبیں، دو چیزے گوما اللہ بنائینتا، یکی روح ءِ گوما اور یکی جسم ءِ گوما۔ جسم غذا ءِ واسطہ اللہ آکی چیز بنائینتا۔ غلہ ایں آکا چی دراگائیں، کٹگیں آکا چی دراگائیں، کجام بھی پل و فروٹی ورگی آکا چی دراگا، پرچا کہ جسم اللہ آکا چی بنائینتا۔ لیکن روح اللہ لفظ کن ءِ گوما بنائینتا، کن، ببو، وجود ءِ توکا ات۔ نو جب تک اللہ ءِ منشا ایں، اللہ ءِ مرضی ایں، روح جسم ءِ توکا ایں۔ دنیا ءَ یک انسانے ای دعویٰ کت نہ کن، کسی دعویٰ کت نہ کن کہ من روح ءَ را دیستا، پرچا کہ روح اللہ ءِ حکم ایں۔ نو ہمے وڑا تو وہدے کہ قرآن ءَ را وانے، قرآن تئی روح ءِ غذا ایں۔ تئی گونڈو وہدے کہ قرآن ءَ را وانی، قرآن آئی روح ءِ غذا ایں۔ نو صرف جسم کار نہ داں، اے وڑیں بلائیں بلائیں جسم والا ما دیستا کہ ہمے مات و پتاں چنچو قربانی داتا، چنچو قربانی داتا اے گونڈو ءِ واسطہ، گونڈو ءَ را وانینتا، مزن کتا، ہاں، گد و پوشاک انتظام کتا، مرچی ہمے مزنیں لائق مات و پتانا جست نہ کن۔ لیکن قربان بباں، قرآن وانے، آیا کہ قرآن وانتا، یک استادے کرا بوتا، استادا آئی تعلیم و تربیت کتا، آئی را شریں تربیت داتا، مات و پتا را چو سلام بدے، مات و پتے خدمتا بکاں، لوگا پترے ای وڑ ببو، ڈنا درکا ای وڑ ببو، خدا ءِ قسم آ گونڈو مرچی من تو گندا مات و پتے خدمت کنگا۔ اور مات و پت بازیں، گونڈو بھی بازیں، لیکن آ گونڈوا کہ اللہ ءِ کلام وانتا، اللہ ءِ قرآن وانتا، سمجھتگی، آ گونڈو مات و پتے خدمتا کنگائیں۔ لیکن آ گونڈو کہ دینا چی دوریں، من تو گندا کہ آ مات و پتا چی بھی دوریں۔ منی محترمیں دوستاں، گونڈو بلی اسکول وانی، ہر چیز تئی ذہنا ایں، ڈاکٹری ببنائیں، ہر چیزی بنائیں ببنائیں، لیکن آئی را قرآن ضرور بوانی۔ قرآن ضرور بوانی۔ آ کہ قرآن وانی، آ صرف وتارا انا، وتی استادا را انا، وتی مات و پتاں بھی پجا کاری۔ یک روچ کہ تو اللہ ءِ کرا شکر ادا کنے، یا اللہ، تئی لاکھ لاکھ شکریں کہ ما وتی گونڈوارا اللہ ءِ کلام وانیں، تئی قرآن ءَ را وانیں، تئی کلام ما وانیں۔ ہاں، پرچا؟ اللہ کہ انسان پیدا کو، اللہ فرمائیں، الرحمن۔ اللہ کئے؟ رحمان، مہربانی ذاتی۔ اللہ تو پرچا مہربان ہے؟ فرمائیں تے علم القرآن۔ ہاں؟ علم القرآن۔ نقطہ گپی جنگا منی محترمیں دوستاں۔ اللہ فرمائیں، من رحمان ہوں، علم القرآن۔ من انسان ءَ را قرآن سکاریں۔ حالانکہ انسان پیداک نہ بوتا۔ ہاں؟ اللہ نبی فرمائیں کہ زمین و آسمان پیداک نہ بوتگ اتاں۔ رب العالمین زمین و آسمان 1000 سالا چہ پیسر پیدا بوگے، زمین و آسمان پیدا بوگے 1000 سالا پیسر اللہ رب العالمین قرآن فرشتہانی دیما پیش کو۔ اے ہما قرآن، اللہ گوشی الرحمن، من مہربانی ذاتی ہوں، علم القرآن، کہ انسان را من قرآن سکاریں۔ پرچا؟ اللہ ای وڑ بھی گوشت کتگا کہ من انسان را دنیا دا، اللہ ای وڑ بھی گوشت کتگا، الرحمن، من رحمان ہوں، من انسان را چم دا، من رحمان ہوں، من انسان را گوش دا، اے دا، آ دا، الا گوشت علم القرآن۔ وجہ چی؟ ایشی وجہ ہمیش ایں، علماء کرام فرمائنا، وہدی کہ ای چک کہ گپ جنگا لگی، ایشی لا الہ الا اللہ سوج بدے۔ گپ جنگا لگی، ایشی بسم اللہ سوج بدے۔ ایشی دلے توکا قرآن محبت مان بکن، قرآن ای چیزے نامے۔ نبی محبت مان بکن، نبی صلی اللہ علیہ وسلم زندگی آئی کرا بیان بکن۔ ای چیزانا کہ تو بیان کنے، بزان کہ تو قرآن وانینگے حق ادا کو، علم القرآن۔ اللہ گوشی قرآن کہ سکے، گڑا آ وتارا بھی پجا کاری، قرآن کہ سکے ترا ہم پجا کاری۔ ہاں، اے کئے؟ اے قرآن ایں۔ ہمے واسطہ یک بزرگے قرآن ءِ تعریف ءَ چو اے وڑا کن۔ گوشی قرآن وت گوشگا ایں، مجھے اللہ نے ذات محمد پر اتارا ہے، صحابہ نے بنایا تھا رفیق جان و تن مجھ کو۔ گوشی اللہ کہ قرآن نازل فرمائیں تو واجہ سرا نازل فرمائیں۔ نو صحابہ تا نزدیکا، صحابہ واجہ چی بھی فائدہ چست کو، قرآن چی بھی فائدہ چست کو۔ گلے مجھ کو لگایا ہے سبھی اللہ والوں نے۔ پرچا؟ شریعت نے بتایا دافع بلا مجھ کو۔ ہر کس کہ اللہ والے، اللہ والا ما کہ قرآن را وتی سینہ گوما جنا، اللہ والا ما کہ لوگانی توکا قرآن وانا، میں ضامن ہوں جہاں میں سرفرازی اور عزت کا، اس لیے دیتے ہیں فضیلت اہل علم مجھ کو۔ پرچا کہ آ کہ قرآن را زان، قرآن را وانی، ہمانا رب العالمین علم والا اور قرآن والا گوشتے۔ آ کہ قرآن وانا، آ قرآن را عزت دیاں۔ آ کہ قرآن را عزت داں، قرآن آنا عزت داں۔ ہاں، قرآن منی و تئی عزت ءِ محتاج نہ ایں۔ وہدے کہ من تو قرآن ءِ نزدیک ءَ رواں، قرآن یک یک حرف ءِ توکا وتی تاثیر ءَ بیان کن۔ قرآن گوشی، منارا بوان، منارا بوان، یاد بکن، من ترا حافظ بنائیں۔ یکی 10 سورت یاد کن، 10 سورت حافظ ایں، ہاں؟ یکی سورہ رحمان یاد کن، سورہ رحمان حافظ ایں، سورہ یاسین وانی، سورہ یاسین حافظ ایں۔ چونے بلائیں گپے، ہاں؟ سورہ واقعہ وانی یاد کن، سورہ واقعہ حافظ ایں۔ قرآن گوشی، من یاد بکن، من ترا حافظی بنائینی۔ کم و بوان، حافظی بنائینی۔ وش گٹیا بوانی، قاری قرآن بنائینی۔ بسمجھے بوانی، عالم بنائینی۔ منی مسئلہانا بسمجھ، من ترا مفتی بنائینی۔ ہاں؟ منی واسطہ وتی جانا را قربان بکن، من ترا شہید بنائینی۔ ہاں، منی واسطہ دنیا و آخرت واسطہ عمل بکن۔ اللہ فرمائنی، من ترا جنتی بنائینی۔ دگہ چی لوٹے؟ اے قرآن ءِ اعلان ایں۔ ہاں، دنیا ءِ توکا ہچ کتابے وڑے اعلان کت نہ کن سوائے قرآن ءَ۔ بروے قرآن ءِ ورق ورق وتی اعلان ءَ کنگا ایں۔ مرچی مبارک باد لائقاں ہما گونڈو ہشت جنکواں الحمدللہ مولانا عبدالحق صاحب ءِ زیر سرپرستی ءَ، مولانا عبدالحق صاحب ءِ مستریں برات حافظ عبدالمنان صاحب ءِ کرا آں کہ ہما گونڈواں کہ ونتا قرآن ءَ را در برتا، ہشت جنکواں کہ انو اودا آنی شال پوشی بیتیں اور چار ہما گونڈواں کہ آہاں ناظرہ ختم کتا، بچکواں آنی ہمدا انشاءاللہ تعالی واجہ عبدالسلام صاحب آنی دستربندیا کن۔ باقی چار گونڈو ہما آں الحمدللہ آہاں سورت یاد کتگا، سورہ رحمان یاد کتا، یاسین یاد کتا، سورہ واقعہ یاد کتا۔ اے ہم بلائیں چیزے۔ اللہ نبی فرمائیں، ہر کا کہ مغربا چی بعد سورہ واقعہ بوانی، اللہ رب العالمین ذمہ داری زوری، کدی بھی ایشی سرا تنگ دستی نیتے۔ چونے بلائیں گپے۔ ہاں، یکی سورہ واقعہ را بوانی۔ ہمیں وڑا یک گونڈوے سورہ یاسین را بوانی، مزین بوانی، مات و گوار بوانا، فجر نمازا چی بعد اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تعالی وت فرمائنگائیں، ہر کس کہ سورہ یاسین فجر نمازا چی بعد بوانی، اللہ اعلان ایں کہ تمام روچا ما آئی حاجت و ضرورتان پورا بوگے توکا وت کافی و شافی بی۔ چی لوٹاں دگہ من تو؟ مرچی مر تو کار واسطہ اشیا گراں، آئیا گراں، آئیا گراں۔ یقین بکنے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم وہدی کہ واجہ کار پستا، واجہ پریشان بوتا، فوراً نماز نیمگا متوجہ بوتا۔ صحابہ کرام پریشان بوتگاں، فوراً قرآن نیمگا متوجہ بوتگاں۔ اللہ رب العالمین اور شمارا اے چند نصیحتانی سرا عمل کنگے توفیق بداں۔ وما علینا الا البلاغ المبین۔